خان ۾ سکھر جي سينيئر صحافي جان محمد ماهر جي بي رحمانه قتل واري واقعي خلاف ٽنڊوڙو خان جي صحافين پاران پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو ويو. ان موقعي تي صحافين نعرابازي ڪندي چيو ته جان محمد ماهر جو قتل پوري صحافت جو قتل آهي. جان محمد ماهر جي خون سان انصاف نه ٿيو ته اسان احتجاج دائرو وڌائينداسين. ذوالفقار چانڊو، عبرت نيوز، ٽنڊو محمد خان.